بسم الله الرحمن الرحيم. اتصلت علي إحداها አንዷ ደወለችልኝና አለችኝ አባቴን ምከሩት انصحوا أبي አባቴን ምከሩት يرد الخطاب عني ሊያጩኝ የሚመጡ ወንዶችን እየመለሰብኝ ነው وأنا والله في خطر እኔ ደግሞ والله አደገኛ ሁኔታ ላይ ነኝ انصحوا أبي አባቴን ምከሩት فأنا والله እኔ والله على خطر عظيم አደገኛ ሁኔታ ላይ ነኝ تعتذر البيوت ቤቶች ያማኛሉ بصغر الفتيات በሴቶች ልጅነት تناسى هؤلاء ረስተ ይሁን እንዴ أن أم المؤمنين የሙእሚኖች እናት አይሻ تزوجت وهي ابنة አግብታለች እሷ 9 سنوات የ9 ዓመት ልጅ ሆና من الأعذار الواهية ከማማኞች አንዱ ደግሞ أريدها أن تكمل ትምህርቷን التعليم ልትጨርስ ፈልጋለሁ የሚል ነው أقول እላለሁ وهل التعليم أهم من الزواج ትምህርት ከትዳር የበለጠ ነውን ولسنا ضد التعليم ሲጀመር እኛ ጸረ ትምህርት አይደለንም ما المانع أنها ማን تتزوج የከለከለ እሷ አግብታ وتكمل تعليمها ትምህርቷን እንዳትጨርስ أمهات الجيل الماضي ያለፉት ትውልድ እናቶች لا يقرأن ولا يكتبن አይጽፉም አያነቡም وخرجنا ምርጥ أجيالا ትውልዶችን من አፈርተዋል أحسن الأجيال ከምርጥ ትውልድ ما ضرهن والله والله አልጎዳቸውም أنهن لا እነሱ يقرأن አለማንበባቸውና ولا يكتبن አለመጻፋቸው تقول አንዷ إحداهن ትላለች كنت صغيرة ትንሽ حين ነበርኩ እኔ تقدم لي الخطاب እድሜ የሚያጨኝ ወንድ ሲመጣ فردهم أبي አባቴ መለሳቸው ردهم بداعي መለሳቸው እንዲህ በማለት أريدها أن تكمل تعليمها ትምህርቷን እንድጨርስ ፈልጋለሁ تخرجت ጨረስኩ قال على أريدها أن تكمل ስራ تعليمها እስክጀምር ጠብቀዋል ولا زال الخطاب يتقدمون وهو አሁንም يرد ለማጨት ይመጣሉ አባቴ ይመልሳቸዋል بلغت 30 30 ደረስኩ فبدأ الخطاب እኔን يقولون ፍለጋ የሚመጡ ወንዶች ይቀንሱ ጀመሩ وهو يردهم እሱ بأوهى الأعذار ይመልሳቸውን በማይሆን ምክንያት بل ربما እንደውም يتقدمون ምናልባት እየመጡ وأنا لا أعلم عنهم እኔ ላላውቅ እስክችል ድረስ حتى بلغت 40 40 እስኪደርስ ድረስ حتى እድሜ بلغت 40 من 40 العمر እስኪደርስ ድረስ فجاءته الساعة ሰዓቷ መጣች التي لا بد أن تأتي لكل واحد የግድ منهم ሁሉም ላይ የምትመጣው ሰዓት ساعات الاحتضار የጣረ ሞት ሰዓት حينها يتذكر ያኔ الإنسان ما የሰው ልጅ ያስታውሳል قدم ያሳለፈውንም ያስቀድመውንም في تلك اللحظة በዛ ቅጽበት تذكر الأب አባት አስታወሰ ያንን በደል በዚህች ልጅ ላይ የሰራውን በደል فأخذ يعتذر ከዚያም إليه ይቅርታ في መጠየቅን آخر ጀመረ اللحظات. በመጨረሻው ሰዓት قالت አለችው والله لن أسامحه والله ይቅርታ አልልህም والله لن أسامحه والله ይቅር አልልህም صويحباتي أمها ጓደኞቼ እናቶች አያቶች ሆነዋል وأنا بين الجدران እኔ الأربعة በአራት ማዕዘን መሃል ሆኜ والله لن أسامحه والله ይቅር አልልህም مت غير مغفورة ሞት ያለ ምህረት والله لن أدعو لك والله ዱዓም ولن አላደርግልህም أستغفر لك እስትግፋርም አላደርግልህም وإذا وقفت أنا እኔ وأنت እናንተ أمام አላህ ፊት الله በቆምን ጊዜ فسأخاصمك أمام አላህ ፊት እከስሃለሁ أردتني حقا من ከመብቴ حقوقي ላይ መብት አሳጥተኸኛል والله الذي لا إله والله إلا